أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله والتي تخافون نشوزهن فاعظوهن والتي تخافون نشوزهن فاعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعناكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا. وإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريدا إصلاحا يوفق الله بينهما إصلاحا يوفق الله بينهما إن الله كان عليما خبيرا. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. الذين يبخلون ويأمرون الناس بالبخل ويكتمون ما آتاهم الله من فضله وأعتدنا للكافرين عذابا مهينا. والذين ينفقون أموالهم رئاء الناس ولا يؤمنون بالله ولا باليوم الآخر
ولا باليوم الآخر ومن يكن الشيطان له قرينا فساء قرينا وماذا عليهم لو آمنوا بالله واليوم الآخر وأنفقوا مما رزقهم الله وكان الله بهم عليما إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها ويؤت من لدنه أجرا عظيما فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يكتمون الله حديثا ولا يكتمون الله حديثا صدق الله العظيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوستو، میں نے سورت النساء کی آیت 34 سے لے کر 42 تک تلاوت کی ہے. تلاوت کرتے وقت اگر مجھ سے کوئی غلطی ہوئی ہے یا بھول، اے میرے خالق، اے میرے پروردگار، اے میرے مالک، مجھے معاف فرما اور مجھے دن رات قرآن کریم پڑھنے، سمجھنے اور اس پر عمل کرنے کی توفیق عطا فرما. اے میرے پروردگار، مجھ سے میری قبر کی وحشت دور فرما. اے اللہ، اے خالق، اے مالک، اے رازق، مجھ پر عظمت والے قرآن کے ذریعے رحم فرما. اے سب جہانوں کے پالنے والے، اس کو میرے لیے دلیل بنا. اے میرے خالق، اے میرے مالک، اے میرے رازق، مجھے معاف فرما. اے پروردگار، تمام مسلمانوں کی حفاظت فرما. اے پروردگار، جو بے اولاد ہیں انہیں نیک اولاد عطا فرما.
اے پروردگار جو بے روزگار ہیں انہیں اچھا روزگار بنا دے۔ اے پروردگار ہم راستہ بھول چکے ہیں، ہمیں سیدھے راستے پر چلا، ہمیں سیدھا راستہ دکھا۔ اے ہمارے پروردگار ہمیں معاف فرما، تو سب سے بہتر معاف کرنے والا ہے، ہمیں معاف فرما۔ ہمارے پاس علم نہیں ہے اے پروردگار، ہم علم سے دور ہیں، علم سے محروم ہیں۔ اے پروردگار ہمیں علم عطا فرما۔ ربی زدنی علما، ربی زدنی علما، ربی زدنی علما۔ ہمیں معاف فرما۔ آمین ثم آمین۔